فرحان صاحب، کوٹلی نی میں آنے گھنی جلو نال تے کیا آنے ہو جی؟ نہیں۔ جلنا۔ کیا کروں پھر، جاب چھوڑ دوں؟ السلام علیکم، میں امید کرنا جی سارے بھرا فٹ فاٹ ہوسو، تگڑے ہوسو۔ میں فلک فہیم، تساں تکی رہے جموں ٹی وی۔ جناب، اج نا ولاگ میں چلو ایک ویڈیو بنائی چھوڑاں کہ اج موسم بہت خوبصورت ہے، مہینہ جون نا یار، لیکن اتنا خوبصورت موسم آیا وا جی ساڑے کوٹلی نا۔ ہاں، ویسے ہونا کہ اپریل نے مہینے وچ ساڑے اس کوٹلی وچ گرمیاں شروع ہوئی جانیاں ہونیاں، لیکن اجے تک بالکل محسوس نہیں ہویا کہ گرمیاں نا موسم آ۔ بالکل موسم جناب اتنا خوشگوار آ۔ تے اج تساں کی کوٹلی شہر نی سیر وی کرانے آں تے نال نال جناب موسم وی دساں کہ کتنا خوبصورت موسم آ جناب، تساں انجوائے کرسو۔ چلو شروع کرنے آں۔ اے جناب ساڑی مادر علمی ہے جناب، اتھے اساں پڑھنے پے آں، بی ایس انگلش کرنا پیا میں، لاسٹ سیمسٹر وچ آں۔ تے سارے دعا کرسو جناب کہ ماڑی جیڑی ڈگری او کمپلیٹ ہوئی جائے۔ اے کوٹلی شہر نا مین چوک جیڑا اسی شہید چوک آنے جناب۔ تے اس نے نال تکی سکنے ہو کافی جیڑے مراکز ہے جناب۔ تے تساں تکی سکنے ہو اس نے۔ اے جناب ساڑے کوٹلی شہر نے اندرون گلیاں جناب، تساں تکو۔ جناب، حالت تاں کوئی نہیں صحیح، بارش ہوئی وی تے بارش نے بعد جیڑا نا اے کچھ پانی ہر جگہ اکٹھا ہوئی ہے جانا، کیونکہ ڈرینیج نا سسٹم جیڑا ساڑا کوٹلی نا صحیح نہیں ہے۔ تے اے جناب مشہور اتھے جناب تکے لے بھائی ہورے تے تکے لانے۔ بڑی زبردست جناب اتھے مشہور جیڑا ہے نا دکان ہی۔ کوٹلی شہر نی سیر واسطے جناب ماڑے دوست جناب کلاس فیلو حبیب صاحب وی نال ہے ساڑے، تے نال جناب علی بھائی وی ہے جناب، ایس تکی سکنے نال۔ تے ہن باقی کوٹلی شہر نا نظارہ تساں ٹائم لیپس ہی تکو، تے پھر جیڑا نا اگلے معاملات تکنے آں جی۔ ہور وی تساں پورا بازار آئی جیڑا نا دسنے آں، کیونکہ موسم بہت پیارا آ۔ تے میں آنا کہ تساں کی جیڑا نا شہر نی سیر کرائی چھوڑاں، کیونکہ گرمی تے بالکل کوئی نہیں ہے۔ مہینہ جون نے آ، لیکن موسم اتنا پیارا ہے ماشاءاللہ کہ دل کرنا کہ پورے شہر ہی پھریا جائے۔ اے جناب گوشت مارکیٹ ہی جی ساری جناب، کوٹلی نی تکی سکنے ہو جناب، ماشاءاللہ زبردست۔ موسم وی جناب بہت پیارا ہے، نال ہے جناب مارکیٹ چیک کرو۔ ماشاءاللہ جی، اے تکو جناب موٹا گوشت۔ ہاں جی، موٹا گوشت کس طرح کلو ہے جی لالا؟ 700۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ جی، زبردست گوشت۔ او زبردست جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب، سریاں وی جناب ہے لبنیاں، تکو جی جناب ہے۔ جناب، موسم وی ماشاءاللہ بڑا زبردست ہوئی گیا جناب۔ اے بھائی تکو نا جی موٹر سائیکل ہے۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ گیا جی۔ تے بارش وی جناب سٹارٹ ہوئی گئی، تیز ہوئی گئی۔ تے اساں بارش انجوائے کرنے۔ جناب مشہور چرسدہ شاپ جناب، ماشاءاللہ بڑی خصوصی چپلاں ہونیاں جناب اتھا۔ خان صاحب کیا حال ہے جناب؟ فٹ ہو؟ اور صحت طبیعت؟ کام کاج صحیح چل رہا ہے؟ ہاں، مزے مزے۔ اے تکی سکنے جناب۔ اے جناب ساڑے کوٹلی شہر نے مشہور کباب ہے جی، بٹ کباب۔ اے لالا بیٹھے۔ ہاں جی لالا، کس طرح کباب ہے ایک جی؟ کباب 80 روپے نے۔ تے سب تو جناب مناسب ریٹ ہے جناب پورے شہرا وچ۔ اگر کوئی کھانا کھانا، امیر وی اچھنے، غریب وی اچھنے۔ اگر جناب تساں کوٹلی اچھنے ہو تے سب تھی بیسٹ جیڑی جگہ ہے مچھلی کھانے واسطے، او جناب اے بٹ فش شاپ ہے جناب، ایسا تکی سکنے ہو۔ بٹ صاحب، کس طرح کلو ہے مچھی جی؟ جی، 1000 روپے کلو۔ پکائی دا؟ جی، جی۔ تے کچی؟ کچی جناب، 850 روپیہ۔ اے جناب، 850 روپیہ کچی۔ مسالہ لگی۔ مسالہ لگی تے لائی تے جناب، 850 نی تے پکائی تے اگر دین تے جناب، 1000 روپیہ کلو۔ اے جناب ساڑے پھٹاناں نی مارکیٹ ہی جناب، لنڈا مارکیٹ اس کی آخنے۔ ہاں، ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں بادشاہ خان، کیا حال ہے؟ اور صحت طبیعت؟ دعا کرا کرو۔ کیسا چل رہا ہے کاروبار؟ کاروبار الحمدللہ جی، صبح سے آئے ہوئے ہیں، ماشاءاللہ، ڈیوٹی دے رہے ہیں۔ بھی لگی ہوئی ہے جناب، تے موسم کافی ٹھنڈا ہویا ہوا جون نے مہینے وچ۔ کافی جڑا شاپاں کھلیاں ہوئیاں ماشاءاللہ، زبردست معاملات ہے۔ اے ساڑے بھائی ملک ضیاف صاحب نی دکان ہے جی۔ ضیاف صاحب، کیا حال ہے جناب؟ جناب۔ کیسا جائی رہیا کم؟ بہت اللہ پاک نی کرم نوازی ہے جی۔ جناب، صفدر مارکیٹ۔ اے جناب مارکیٹ تساں تکی سکنے ہو، ماشاءاللہ کوٹلی بڑی ڈیولپمنٹ ہوئی ہے۔ تے بھائی بیٹھے تے پچھنے نا، لالا کیا آخنے ہو کوٹلی نے بارے جی؟ جناب ڈیولپمنٹ کافی ہوئی ہے، دکاناں شکاناں کافی بنی ہیں، کیا آخنے اس بارے؟ یہ گل ہے، بہت ترقی کری ہے کوٹلی۔ تے ساڑے زیادہ تر جڑے لوگ ہیں وہ اکثر باہر ہیں، تے تساں نے بھی کوئی باہر شہر گئے وے؟ آہو جی۔ دوست یار سارے گئے ٹھی؟ ہمارے دوست رہے بس باہر گئے۔ ویزا شیزا ہوئی گیا؟ جی آہو، اسٹڈی۔ اے جناب صرافہ بازار کوٹلی۔ اے جناب ساڑا اڈا آ تے جناب گڈیاں لگیاں ہوئیاں تے اے بھائی بشیر ہور وی اپنی گڈی لائی تے کھلتے۔ ہاں جی بھائی بشیر۔ نہیں جی، میں نہ جلنا۔ گڈی ہوئی گئی، فل ہوئی گئی۔ کتنا کرایہ لیا اج کل؟ کرایہ وہ ہے کتنا؟ میں نہیں بتاؤں گا۔ 80 روپیے، 100 روپیے۔ 80 روپیے۔ ہاں، ٹھیک ہو گیا جی جناب۔ اے گڈی جناب جاسی جناب پار۔ اچھا۔ اپنا ڈھیری نال ہے۔ جناب تکو جی کھمو کھائی رہے ساڑے دوست بھائی اور حافظ صاحب۔ تے کیا نہیں حافظ صاحب، کھمو اس لے کیاں کھانے پے ہو جی؟ سر، اے کھم تساں کی پتہ ہے، اساں نی دیسی ایک اس قسم سوغات آکھی سکنے ہو۔ تے موسم بھی ماشاءاللہ بہت موسم نی وجہ تو اس کی انجوائے کری رہے ہیں۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں۔ کوٹلی نا جناب خوبصورت پارک بھی آخی سکنے ہو، گراؤنڈ بھی آخی سکنے ہو، سارا کچھ مکس جناب۔ کوٹلی ایئر گراؤنڈ تے جڑا نائیک سیف علی خان جنجوعہ نے ناں نے نال جناب اس کی جڑا نا ناں دتا گیا، بڑا خوبصورت جناب منظر پیش کرنا پیا، سو تکی سکنے ہو۔ اے جناب تکو کتنا خوبصورت کوٹلی شہر نا ویو آ جناب۔ بارش تھی بعد سب کچھ کلیئر جناب دسنا پیا اس ویلے۔ تے موسم اتنا خوبصورت ہوئی گیا جناب، اج تاریخ جون نی 1 ہے، لیکن اتنا خوبصورت موسم آ کہ اس طرح لگنا کہ اساں انگلینڈ نے وچ۔ تے ظاہر ہے کشمیر ساڑا جناب انگلینڈ کولوں جڑا نا زیادہ اپر ہے۔ تے خصوصی فرمائش جناب، اے یو کے والے جڑے لوگ ہیں ساڑے، انہاں واسطے جناب اے ویڈیو بنائی رہے ہاں۔ انہاں چوں اکثر جڑا نا کرنے رہنے کہ جناب کوٹلی سٹی کی یا اساں کی دسو جناب، ویو کراؤ۔ اے جناب ٹینڈا ریسٹ ہاؤس آ۔ تے سب تو جڑا نا بیسٹ ویو آ جناب کوٹلی سٹی نا، او ایہہ جگہ ہی آ جناب۔ میں امید کرنا جی تساں کی اج نی ویڈیو ماڑی پسند آئی ہوسی۔ ماڑی ویڈیو پسند آئی، ماڑے چینل کی سبسکرائب کرو، تے بیل آئیکن کی ضرور دباؤ تاکہ نئی آنے والی جڑی ویڈیو ہے، نئی سٹوری ماڑی، او تساں کی نوٹیفکیشن جائے اٹھی۔ تے تساں تکیا ہوسی کوٹلی نا میں تساں کی وزٹ کروایا، لیکن بہت سارا جڑا نا کوٹلی نا شہر اجے رہی آ۔ تے او تساں کی انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ میں تساں کی اولا ویو پورا کرواساں۔ تے تساں ماڑے بیک سائیڈ تکنے ہوسو کتنا خوبصورت ویو آ۔ تے او پیرا نکا ہے جناب، تے پچھے بادل تساں تکنے ہوسو کہ کتنے زیادہ گہرے ہوئی رہے۔ تے سویرے تے کنی تے دن تک کافی بارش لگی رہی۔ تے ہن وی 3، 3:30 ہوئی ہے، تے مزید ایہہ لگنا کہ بارش مزید ہوئی سکنی۔ تے چلو پھر اسے نال اختتام کرنے ہیں جی ویڈیو نا۔ تے نیکسٹ ویڈیو تساں لبسی جلدی ہے۔ تے اسے نال می اجازت دیو۔ اللہ۔